محبت و سانوری، نبشتہ کار ڈاکٹر فضل خالق، کتاب ولسدر، شنگکار بلوچی اکیڈمی کوئٹہ۔ ڈیمز نبشتہ کنت کہ اے داستان سال 1891 ءَ منی بلوچی ٹیکسٹ بک ءَ چاپ بوتگ و ایشی رجانک 1893 ءَ ماں فوکلور ءَ دیم آرگ بوتگ۔ من پدا ایشی ءَ را ادا دئیگاں کہ ایشی ءَ را نیم تاریخی لیجنڈ بزاں مزن مر ءِ نام دات کنیں۔ عبداللہ خان براہوئی سروک ات یا کلات ءِ خان 18می صدی ءِ بنداتی وہدا و آئی ءِ جنگ ڈیرہ غازی خان ءِ میرانی نواباں تاریخ ءِ بہر انت۔ ارنب داجل راہ گوں جامپور ءَ ہوار ات و اے کلات ءِ سیمسرانی تنا وہدے ءَ بہر ات کہ سکھ فاتح رنجیت سنگھ ءَ دست ءَ آورت۔ محبت خان کہ گوشتگین ءِ نامدار انت، عبداللہ خان ءِ یکیں بچ ات و چہ آئی ءَ پشت ءَ تحت ءِ وارث ات۔ آئی ءَ چہ سندھ ءِ کلوڑہاں کچی پچ گپت و چہ فارس ءِ شاہ نادر شاہ ءَ انعام دست گپت۔ بلے رند ءَ آئی ءَ را احمد شاہ درانی ءَ تحت ءَ ایر گیتک و آئی ءِ کستریں برات نصیر خان ءَ را بالابندی دات۔ اے داستان غلام احمد بالاچانی ءَ گوشتگ ات۔ ہما وہد ءَ کہ عبداللہ خان کلات ءِ خان ات، آئی ءِ گوں ڈیرہ غازی خان ءِ نواب ءَ جنگ بوت۔ عبداللہ خان ءَ یک فوجے مچ کت و سیاہ آپ ءِ کشک ءَ دیم ءَ روان بوت کہ اے بگٹیانی کوہی دمگے ات۔ آ وہداں مٹھا خان مزاریانی سروک ات۔ عبداللہ خان ءَ آئی ءَ را لوٹائینت و چہ آئی ءَ یک فوجے لوٹ ات۔ مٹھا خان ءَ آئی ءَ را 100 اسپ سوار دات و خان ءِ کرا شت۔ ساراوان و جھالاوان، برز و جہل ءِ بلوچستان ءِ درستیں سرییں مستر، ماتحت و دست ءِ چیری، برز و جہل ءِ ساراوان و جھالاوان ءِ براہوئی آئی ءِ ہمراہ اتنت۔ بلے گورچانی و دریشک و ہما دمگ ءِ دومی تمن آئی ءِ ہمراہ نہ اتنت، گڑا آ سیاہ تنک ءِ در ءَ بزاں پاس ءَ شت کہ اے سیاہ آپ ءِ دمگ ءِ نیام ءَ ات۔ چہ ہمے راہ ءَ چاچڑ راہ ءَ چہ ارند ءَ رست۔ وہدے آئی ءَ را احوال رست کہ نواب ءَ وتی فوج جامپور ءَ داشتگ و مچ کتگ، گڑا عبداللہ خان ءَ وتی درستیں امیراناں پہ شور و سلاہ لوٹائینت۔ مٹھا خان ءَ سلاہ دات کہ تچک ءَ ڈیرہ غازی خان ءِ سرا ارش بکنت۔ ہر کسے سرپد بیت فوج پہ ڈیرہ ءَ روگ ءَ انت، گڑا ہر مردمے اشتاپی ءَ وتی لوگ ءَ واترگ ءِ و وتی چکانی کرا بوگ ءِ جیڑیت۔ اے پیم آ فوج پرشیت۔ گڑا جامپور ءِ سرا ارش بکن و آئی ءَ را دزگر۔ عبداللہ خان ءَ گوشت کہ منا گوں مٹھا خان مزاری ءَ تپاک انت و آئی ءَ وتی دیم گوں ڈیرہ ءَ دات۔ نواب ءِ فوج پرشت و عبداللہ خان ءَ بیڑ برت و جامپور دست ءَ آورت و آ تاں سرجمیں ماہے ہمودا نشت۔ من جامپور ءَ یک براہداریں جنینے است ات کہ نام اتی سامری و آ یک بوچی یے جن ات۔ عبداللہ خان ءِ بچ محبت خان ءَ آئی ءَ را وتی بندیگ جوڑ کت۔ جنگ ءَ رند پوج کہ خراسان، بولان پاس و برز ءِ ملک، محبت خان ءَ سامری۔ جنگ ءَ رند محبت خان ءَ سامری گوں وتا زرت و آئی ءَ را وتی داشت ءَ جوڑ کت و گورا آئی ءَ باز مہر کت۔ سامری ءِ لوگ واجہ کلات ءَ عبداللہ خان ءِ دربار ءَ دزبندی ءَ پہ ہدا ءِ نام ءَ شت، بلے آئی ءَ را سامری واترینگ نہ بوت۔ عبداللہ خان ءَ گوشت کہ محبت خان اے پیمیں مردمے کہ ہردیں بہ اشکنت کہ سامری ءِ مرد آئی ءِ پد جنگ ءَ اتکگ، گڑا آ آئی ءَ را کشیت۔ تہ وہدے کہ منی خانی برجاہ انت، برو بہ پٹ، ترا ہر کجا شررنگیں کاڑے دوست بیت، منا کول انت، آئی ءَ را گوں تو سور دیاں۔ بلے موچی ءَ گوشت، من دگہ ہچ کس ءَ نہ لوٹاں، ایوکا سامری ءَ رکین ات، بدیت۔ موچی داں سالے ءَ کلات ءَ رلت، بلے رندترا آئی ءَ را چہ اودا درآیگ ءِ حکم دئیگ بوت و آ پد ترت۔ ژماں سیون ءَ جیوے لال ءِ درگاہ ءَ یک پریات کنوکے ءِ حساب ءَ شت و تاں یک سالے یک کش ءَ درگاہ ءَ زیارت کنوکانی آپ کشت و یک سالے ءَ پد یک شپے چہ جیوے لال ءِ نیمگ ءَ حکم ات۔ اودا من جامپور ءَ بازیں اجڑا است کہ آہانی پجی ءَ یک فقیرے است کہ وتی ہراں چارینگ ءَ انت۔ ہمائی ءِ کرا برو، آ سامری ءَ پدا کاریت و ترا دنت۔ گڑا آ پدا اتک و جامپور ءَ سر بوت و فقیر ءِ چارگ ءَ در کپت و دیستی کہ آ ہراں چارینگ ءَ انت۔ انچو کہ آئی ءَ موچی ءَ را دیست، فقیر ءَ ساری ءَ گوشت، جی وئے لالا، وتارا اے کنگ ءِ جوازت نیست کہ آئی ءَ ترا پہ من دیم داتگ۔ موچی ءَ گوشت، جی وئے لالا، وتارا اے کنگ ءِ جوازت نیست کہ آئی ءَ ترا پہ من دیم داتگ۔ موچی ءَ گوشت، آئی ءَ منا پہ تو روان داتگ۔ گڑا پکیر ءَ گوشت، انوں برو وتی لوگ ءَ آرام کن ءُ منی کرا ہما وہدا بیا کہ ایجڑا من جام پورا ناچ ءَ بنت ءُ من گوں آہاں ہمزل باں ءُ وش باں۔ منی کرا بیا ءُ وہدے من ناچ ءَ باں، گڑا تو منی دامن ءَ بژپ۔ انچیں روچے ات کہ کسے ءِ لوگ ءَ سوری مراگاہے ات ءُ ناچو ناچ ءَ اتنت ءُ فقیر آہانی نیام ءَ مست ات۔ موچی اتک ءُ آئی ءِ دامنی ژپت۔ فقیر ءَ آئی ءِ دست مان برت، کوکار ءَ لگت، سامری اتک، سامری اتک۔ ہما ساعت ءَ دگہ بازیں مردم تچان تچان ءَ موچی ءِ گورا اتکنت ءُ مبارکی اش دات۔ گوشتش، سامری پدا اتکگ ءُ وتی لوگ ءَ نشتگ۔ موچی لوگ ءَ کئیت، گندیت کہ سامری لوگ ءَ نشتگ ءُ دستی گوں تر کتگیں آرتان انت۔ آئی ءَ جست کت، تو چتور اتکگ ئے؟ گڑا آئی ءَ پسو دات، من کلات ءَ اتاں ءُ من ءَ محبت خان ءَ بے کساس دوست داشتگ ات۔ آئی ءَ منی ءَ ابید دگہ کسے ءِ پتکگیں نان ہم نہ وارتنت۔ من پہ آئی ءِ ہاترا آرت تر کنگ ءَ اتاں کہ چانک جوڑ بہ کناں پہ آئی ءِ نان ءَ، گڑا یک سبزیں بالوے بال کنان ءَ اتک ءُ منی دیم ءِ چپ ءُ چاگرد ءَ گشت۔ من وتی چم نز کت انت ءُ وتی دستاناں شانت کہ آئی ءَ را بگلیناں، گڑا چم کہ پچ کتاں، من وتارا مان جام پورا وتی لوگ ءَ نندگ ءَ دیست۔ گڑا موچی ءُ سامری پدا ہوری ءَ وش ءُ وشدل بوتنت ءُ محبت خان ماں کلات ءَ پشت کپت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔